Bonjour, donc اليوم مع mes apprentissages المستوى السادس communication axe de langage. Très bien, donc on a j'observe et je découvre. Donc il a لاحظنا les images هنايا. On a des trains, des personnes et peut-être un responsable de la gare شي مسؤول ديال la gare ou des personnes أشخاص وقطار إلى آخره. السكة الحديدية بطبيعة الحال. Très bien, donc la première question. Que représente ce dessin? Donc, je vais le dessin. هو هادشي اللي قلنا هذا الرسم le dessin كيمثل قلنا des personnes près des trains TGV نقدروا نعتبروا قطار سريع. Donc la première question. Donc que représente ce dessin? نقولوا ce dessin représente مثلا des personnes près قرب des trains مثلا TGV يعني القطار السريع. دونك أشخاص قرب القطار السريع. مثلا نقدروا نزيدو dans une gare في محطة مثلا. Très bien. Donc هذه la première question. La deuxième question, où se passe la scène? Donc باينة فين تجرى الأحداث. où se passe la scène. الأحداث فين كتجري بطبيعة الحال في la gare de chemin de fer ديال السكة الحديدية. Donc la scène الحدث se passe dans la gare المحطة de chemin de fer سكة الحديدية. Très bien. La troisième question. Il y a combien de personnes? Donc شحال من personnes كاين هنايا. donc اللي حسبناهم غنلقاو 1 2 3 4 5. Donc il y a 5 personnes. عندنا 5 ديال الأشخاص. Très bien. La quatrième question. Donc qui peuvent-elles être? Donc شكون يقدر يكون مثلا هاد الاشخاص هادو اللي كاينين هنايا. دونك واضح هذا ريسبونسابل هادو تلاميذ كيسولوا. دونك ils posent des questions pour avoir des informations باش يحصلوا على معلومات. دونك ils peuvent être مثلا نقولوا des visiteurs زوار مثلا avec un responsable. زوار مع شي مسؤول مثلا زوار جاو مع شي مسؤول. Très bien. La cinquième question. Donc à ton avis في رأيك de quoi parlent ces personnes? في نظرك علاش غيكونوا يهضروا هاد لي بيرسون؟ اكيد مادام هما موجودين في لاكار دو شمان دو فير في محطة ديال السكة الحديدية غيكونوا هاضرين على شي حاجة كتعلق بالمكان، يعني اما على القطار اما على المسافرين اما على الوقت ديال السفر، يعني كيطلبوا معلومات. اكيد غيكونوا يهضروا على معلومات حول الموضوع. دونك في رأيي à mon avis في رأيي à mon avis elle مثلا نقولوا il parle sur مثلا des informations معلومات مثلا qui concerne اللي كتعلق ب qui concerne la gare, les trains, les voyageurs
etc. Très bien. On passe à j'écoute et je comprends. Donc la première question, qui pose les questions et pourquoi? Donc il a نتوما اكيد عندكم الديالوج دونك ملي غنسمعوا الديالوج شكون هما اللي كيطرحوا الاسئله من طبيعه الحال هما لي زيليف دون ايكول واحد التلاميذ ديال المدرسه هما اللي تيطرحوا الاسئله دونك سو سون لي زيليف دون école qui pose des questions. هما اللي كيطرحوا الأسئلة من طبيعة الحال pourquoi علاش باش ياخدوا معلومات pour avoir des informations باش يحصلوا على معلومات. Très bien, la deuxième question. Qui répond aux questions et que donne-t-il? Donc شكون اللي كيجاوب على الأسئلة واشنو كيعطيهم في خلال هذاك الرد من طبيعة الحال باش كيرد عليهم. دونك من طبيعة الحال باينة ريسبونسابل المسؤول هو اللي كي من الديالوج راه باين. دونك سي ان responsable de la gare في المحطة من طبيعة الحال ديال السكة الحديدية مثلا. كي ريبون اللي كيجاوب كي ريبون aux questions اللي كيجاوب على الأسئلة ديال التلاميذ aux questions des élèves. من طبيعة الحال que donne-t-il شنو كيعطيهم؟ كيعطيهم معلومات من طبيعة الحال. مثلا il lui donne il leur هما بزاف il leur donne des informations كيعطيهم معلومات. Très bien. La troisième question, donc autour de quel sujet tournent les questions et les réponses. Donc حول ماذا هاد les questions هاد les réponses حول ماذا من طبيعة الحال راه كيتعلق كلشي بلاكار وبالسكة الحديدية بالقطارات إلى آخره من طبيعة الحال. donc la question et les réponses مثلا تدور autour حول des trains ومثلا des مثلا دي لين هادشي راه كاين كله في الديالوج du réseau. Très bien, la quatrième question, donc quels sont les types de trains utilisés شنو هما انواع القطارات اللي تستعملوا من طبيعة الحال من خلال لو ديالوج اللي كاينين deux donc le type les types de trains utilisés sont deux جوج ديال الانواع. شنو هما؟ كاين لو تران اللي كيحمل المسافرين يعني الترونسبور دي تران بور دي تران pour le transport
des voyageurs. Et النوع الثاني des trains pour le transport يعني ديال البضاعة de marchandises يعني البضاعة de marchandises. Très bien, la cinquième question. De quoi se compose un train de voyageurs? Donc مناش كيتكون le train ديال المسافرين بطبيعة الحال من خلال الديالوج. Donc كيتكون من locomotive, une rame formée de wagons والفاقوات. الرأس وهذوك اللي واغون الفاقوات. Donc il se compose d'une locomotive race et d'une rame formée de wagons. Très bien, la question numéro 6. Donc, quelle est la longueur du réseau ferroviaire du Maroc? Donc, nous avons le dialogue طول الخط ولا الريزو ديال القطارات ديال السكة الحديدية. Donc, عطاونا هو 2200. Donc, la longueur est de 2200 kilomètres. Très bien, la question numéro 7. Très bien, la dernière question, on parle d'Al-Buraq. Donc, qu'est-ce que c'est? أشنو هو البراق؟ هو واحد القطار سريع. دونك شنو يمكننا نقولوا؟ سي ان تران مثلا ا تري غروند فيت رابيد. نديروها رابيد سريع. رابيد ا اون تري غروند فيتيس. هو عنده سرعة قوية كي غولي اللي كيربط ما بين طنجة اي كازا بلانكا. تري بيان. دونك هنا كنكونوا قد انهينا لاباج 74. شكرا والسلام عليكم.